يمبيربا مبوم خدي مبوسانا تومانا مكانا ترام نوكشري يمبيربا مبوم خدي مغنا سانا غاردينغ هاري بسيني لسه سبورت توبيو سبسكرايب توبيو بيل ايكون سونم بيو اهان بنو تيبيكيشن وينا اهان با فيديو يينغ بو فنانا با اهيا كيسيني لسه ينخول دا هوزا با مانا مسين هايدي يومغي اكوي بدا هنجانا بي ثابا يا با كاري كاري ثابا يا با كي هاي بدو مدوكي متانغ دا سيمزا با سينيل نه اهيا كيسيني لسه ينخول دا هوبا مانا مسين كرم هاينا ثاغني كرم هاينا كير توغني كرم هاينا مانجمنت توغني هاي بغي متانغ دا سيمزا با سينيل نه ميامنا سينيل لسه سبورت توبيو هاي دنا ادوكو سبسكرايب تو هودا با يار غدي سبسكرايب توبيو لايك سو توبيو كومنت سو بيبيرو هاي بسي متام جا مرو اينا كو بي سي ايسينغ فانغ دا بنا مرم ورغا ماسي جي خويجل اي هاوجيك سي متام سو لايترا بنينا ماسي اكانغ بامنا ماسينغ كي متام ورغ با اوي بنا ماشي فازنا مانجمنت تو بون غامدري ادو بون اسي نوميت نيني هومني كي ماتونغ سيدا فازنا اموك ابديت تو رغا اموك ثاغا چراكي ايسينغ فانغد ايسينغ فانغدري با هوجيك سي ايسينغ فانغد بنا مرم ورغا هوجيك سي هنجاغ ناپي خوديماك لوينا هنجاغ ناپي خوديماك لوينا كانسيل لاغلي ungang gang babu yaure da loina makang ne basi maside hauri basina mamang gi tha mari manga gi mamang da tha gi ba maside hauri basina yangang pam bi ne masijina tha mari manga gi mamang da tha manga taruki mamang da ko tha gi ba yangang pam bi ne haujik se tan ba ya ba gi matam si yaurak le jidit نمت كرني مسجد نمت كرني لير بمتم دا هاربس طوبكي هاربس طوبكي هاربس طوب متم دا موزرق لكي مسجد اواتبي بامبي اسيزو تاتروك تريت شوغري هوزيك فازنا قالي مهيزي يامنا نونا بان وبان بني مسجد سليرة أدوغا أوا ثبي أسي منون ده أما سليرة ما ده تومو أصدرك أسي منا هذا لوي كيله منا هذا لوي كيله مسجد ما بان بيسنة مسجد ما بان بيسنة ما هي يامنا بجنا باله أوا ثبي سه إيكو إيكو إذا مسجد مونباي أباقي شانس يامنا لاي سيسي مسي بامبي سيسو فزنا باله مسي بامبي سيسو فزنا باله هوا ثبيجه هوا ثبيجه مچو جي اونسل مكا تھنگ با كينو جي مكا دا پالي با هوا ثبيجه مچو اونسل مسي مون با ماله مون با كي مونگ اين تاوي مسي هارفست تو كان دا اوچراكي وا تبي مسيكي بامبي اسي لويبا خمبا نايدي هايبريد مالي مسي هايبريد تي مالي دي فزنا بالي خمبا نايدي هبا سيكي وا تبي سيسو فزنا بالي سيكي وا تبي سو ما بامبي سو فزنا بالي اماتون فوبو مكا دگينا ماتون فوبو مكا دگينا تي مكا دگينا بالاي جي مكا دين بالاي جي اپ ماتون فوبو نيبو مان بالاي جي فزنا بالاي مركتا كريم مكرا تن كرن زابدك مسي مانعنا سلكتنا كنتو غرمنا ادوذك مكادا شو اين مانعنا اون لائن دكي سيلغا تاغي بدرغو فرپان بي ني جاي اما كرا هين غدا بو مالا ادي متون جاي نا ثاغي با كنو نه يمسي كي درغ كنو درغون فور پام بيجي درغون فور پام بي ني سي جي هوجيك سي واڠ دي واڠ فوت اما ما خاي فوت اما خاي اني موكي جا واڠ هوجيك سي سي كي سي جي پام بيجي درغون پام بي ني درغون پام بيجي مڠا تر ود ماني سين بني مسي اكڠ با اكنبا زغادا اوينه مسي يامنا چاني هاينه ادوبو مسي جي
إنيل لايبا إنيل لايبا نو كواي تكي هنا بعي هاي بس يوم ثام زعج إنيل لايبا زعاج هذا وين ثابنا مسي كواي تكي هنا زاني مبام بيجي هنا مانجمنت أوعون عم دابني نا مسي يامندي صاودري أدوبو مسي إنيل لايبا زعاج هذا إيشينغ مايشينغ خرا مانجمنت أو بيرغا دي يامن صاوبا دابا مبام بيو هاي بزاني كيكتس كا كيكتس مبام بيجي मोगी दार ने कायने सो हाइने ड्रैगन फ्रूट सी पाम बिजे मसी दे जो स्टार फ्रूट अमा ऑनलाइन देगी सी लग था अपने मसी जो हम तो उच्च रखे स्टार फ्रूट से मैं हम उबिर अब तो सी की जो स्टार फ्रूट पाम बिने ऐने पिछक पिंग ऐ द ऑनलाइन देगी सी लग पुने तो हो जिक्ती फ्रूट अमा की मत्थक हेनो वांगे स्टार फ्रूट मसी जो मैनेज तो रब मतों दम आया मुक वीडियो मुक सेम जरा के मसी जो ना मुक ये दिन पाम बीने मसी ना ऐ ना ममांग द था था नी अहुम था नी हुम की ममांग द था की बाय ये दिन ने मतलब सन चंगक तना मुक सन ना मुक खरा साथो करे मना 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 जिंजे मुक सन ना उसा तो साथो करे हो जिसे इसिंग ना इसिंग फंगता बना मरम मोरगा हिंजांग नापी सिंह से याम ना कंजल ले हम दिस सीजल ले मैनेजमेंट फजन तो वंग अंग दब और गदी मसी था अब तक चुकाई दे मसी जे मकुल से सीबा खंब लोई ब खंब ना दे मसी जे ना कोई दे ब था अब जे था हो मरी की मोहन द था गए किन्हों ने यंदे ने मतलब चावे फजन तो मना जिंदे दिस सन्न जातो करे हो जिसे नरांग नान संजांग तन सन्नों जातो करे तो यंदे किन्हों जे मागे मखो कैसी दिल है वो ये बात सीज अरे बस लोग नाकन दसु कोई की संकोई से की ममांग थंग बदसु को आवाज़ अभी पांबी महोरी मसी जो मखा दगी को मखा दगी कम थे ना मखा दगी कम थे ना पाले बतु से की कहनो जे आवाज़ अभी जे मसी की दार से याम ने फलो कहनो ओए बजाने लोई खाम बदी ना इधर बा इंबिर बा मैं पे उनको दिमाग ना सना गार्डन है हरे बसे नेल से सपोर्ट हो बियो सब्सक्राइब तो बियो बेल आइकन सुनन बियो आहान बा नोटिफिकेशन और ना आहान बा वीडियो येंग बा फंगना ना बा लाइनिंग तो इफाना याई फरे